برابر گناہ گھن کرائیں قبر اچ ونڄ سمے۔ غور کرݨا۔ سݨیں مومنا سݨیں، تیݙے واسطے موتی ہن تے عمل کر۔ فرمائے نے اگر کوئی بندہ علی دا شیعہ ہے، حبدار ہے، جناب زہرا دے ٻچڑیاں دا عزادار ہے تے ماتمی ہے، ݙیکھ کے فرمائے نے چار صفات اپݨے اندر پیدا چا کرے، اگر اوندے گناہ اہل دنیا دے برابر ہن، قبر اچ ونڄ ستا ہے، چار او صفتاں رکھدا ہے، میں محمد محشر دے ݙینہہ اوندی سفارش کریساں۔ ویسی جنت، جہنم کول بچ ویسی۔ پہلی پہلی کیا فرمائے نے، غور کرݨا، رجل ناصر ذریتی، فرمائے نے میری ذریت دے مشن دی حفاظت کرے۔ غور کرݨا، غور کرݨا، کوئی چھوٹی موٹی بات نہیں، بڑی بات۔ ہیں؟ اے یاد رکھائے جتنے ٻیٹھے ہو، اے عزاداری کوئی چھوٹی بات نہیں۔ وݙی بات۔ ہیں؟ اپݨے ذہن ملا، ایں جگہ تے رونق گھن آ، خدا شاہد ہے جݙاں مرسیں یاد رکھیں۔ ایویں میں نہیں آہدا، میری زندگی ہے، نہ کہیں دی میں سݨی سݨائی دا کائلہ نہ پڑھدا۔ اللہ نے خود اتنا علم ݙتا ہے، اتنی توفیق ݙتی سی، جب تک پڑھاں نہ، ایں منبر تے نہیں پڑھدا۔ اللہ گواہ ہے، جݙاں عزادار تے ماتمی شبیر دا مردہ ہے، نماز پڑھدا ہووے، حرام کول نفرت کریندا ہووے، واجبات نال محبت ہووے سی، ملک الموت بعد اچ آندے، علی تے زہرا پہلے آندن۔ میں گھیتی گھنݨ آندی ہے۔ یاد رکھیں، اپݨے گھراں کوں اس قابل بݨا، تیݙا وݙا مقام ہے، بڑا مقام ہے۔ ݙیکھیں کیا فرمائے نے، رجل کیا ناصر ذریتی، کہ جیڑھا میری عترت، میری اہل بیت، میری اولاد، میری نسل دی مدد کریسی۔ اللہ اکبر۔ اے ݙسا، حسین دی مدد کرݨا 1.25 لکھ انبیاء دی مدد نہیں؟ بے شک، بے شک۔ اوئے حسین دے مشن تے پیسہ لاوݨا، اے 14 نہیں، 1.25 لکھ انبیاء دی محنت تے پیسہ لاوݨا نہیں؟ ہاں۔ لیکن میں پچھ گھناں، چوکھے نہیں؟ ہاں۔ بھئی دھیاں دیاں شادیاں ہووے نا، جتنے گھر والی کوں کپڑے گھندے نے، اتنے عزاداری تے لینے؟ نہ۔ انہاں 10 ݙیہاڑے اپݨے کول کلھے پچھے سہی، ایں حسین دے مشن تے چوکھے لینے؟ تیکوں شرم آسی۔ بھئی حسین the mission ہئی سال بعد، اوئے دوستاں کوں پوری زندگی سال ہوٹلاں تے کتنا کھوائے؟ پچھیں اپݨے آپ کوں، اے جیڑھا میں ڳالھ آہدا ٻیٹھاں درد دل، تیکوں سمجھیندا